السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي وعده والصلاة والسلام على من لا نبي بعده. قال الله تعالى في كتابه المجيد والفرقان الحميد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون صدق الله العظيم حمدا ثناء شكرا تعريفا تسبيحا تهليلا تحميدا تقدیسن عبادت کن سارنی مریشمن شاعر ان بہتر حقدار کائنات خالق مالک عرش مولوق تو فرش زمین تخلیق کار یس نام پر کمال پر جمال تو پر جلال چھو ذات مقدس حضرت اللہ جل شانہ جل ذکرہ بےشمار درود گروز روز سلام ازل پٹھا ابدست آئیں تو اللہ تعالیٰ سنز بے شمار رحمت تو برکات یمن سارنی ہوں بہتر حقدار حضرت امام کائنات فخر موجودات سید الاتقیاء امام الاصفیاء پیشوائے انبیاء جناب احمد مجتبی حضرت محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وسلم محمد عربی دپیو صلی اللہ علیہ وسلم سنام مقدس یلی ہنی وانچو انسان سز واسش مدران انسان سن وجدان انسان سن شعور انسان سن روح شو تراوت لذت تا حلاوت محسوس کرا تاریخو کا واقعہ چھو زی محمود غزنوی یوس اسلامی دنیا سندر پن اعلی تا عرفا حکمرانی دی وجہ بے انتہا معروف و مشہور اوس تا عام لوکن چھو اکشا خبر زی علامہ اقبال سنگ شعر چھو ایک ہی سب میں کھڑے ہو گئے محمود ایاز نہ کوئی بند رہا آج پن تاریخ یوسی ایاز اوس ایاز اوس محمود غزنوی سندو خدامو اندر غلامو اندر اکسو غلام یمس پٹ اچ وٹت اعتماد اوس کران بادشاہ یوس ام سندن سرن ام سندن رازن ام سندن احوال و قوائفن کامل طور وقف اوستیم یم جلوت کے تو یم سات امس دربار سندر سے کہا کام پہ ہے یو صرف دچان آیاز اس کے تا آیاز اس ام سندی بچچ کتاب پریت یہ احساس کران جی بادشاہ کس چیز چو طلب کران یا کنی حرکت سر گیا ایم اس خوشی یا یہ گوہ ناراض اگ دور چھو محمود غزنوی پنیس دربار سندر بیت تو اچ اندر وون محمود غزنوی پنن امیرن مشیرن تو وزیرن ہیزی حضری اندر ایاز سے جس نیچوس کن مخاطب سابدیت دبنس آئی اپنی ایاز
ژٕ کر میانہِ آبہِ وضوٗوُک اہتمام. یہِ اوس اکھ گۄڈنیُک تیُتھ اِوینٹ گژھان بادشاہ سٕنٛدِس دربارس منٛز یتھ مُختلِف طویٖل تہٕ تعبیٖر کرنہٕ آیہِ زِ ایاز سٕنٛدِس دربارس منٛز حٲضِر آسنہٕ باوجوٗد کِتھ کٔنۍ دیُت آلو بادشاہن ابن ایازس. دِل ہی دِل میں یُس سونچ پنپیو یۄس راے گنے سۄ گنے یِہے زِ محمود چھُ پننہِ زندگی اندر محمود چھُ ایاز سٕنٛز زندگی اندر ایاز سٕنٛدِس نیچوِس ایاز سُنٛد جانشیٖن تسلیٖم کران ایازس پتھ ییٚلہِ زن سُہ حقیقت ٲس. پانہٕ چھُ ایاز پریشان زِ میانہِ حٲضری باوجوٗد کیازِ کوٚر بادشاہن آلو ابن ایازس. بہرحال آبہِ وضوٗ کوٚر تیار ابن ایاز. بادشاہ گوٚو بادشاہن کوٚر وضوٗ تہٕ واریاہ کال گژھنہٕ پتہٕ ییٚلہِ بادشاہ تہٕ ایاز تنہٲیی تہٕ خلوتس اندر ٲسۍ ایازن پرٛژھ بادشاہس دوٚپمس بادشاہ تۄہہِ بخشو مےٚ اعزاز میٲنِس نیچوِس بادشاہس اندر دربارس اندر اعلان کٔرِتھ ژٕ اَن سا آبہِ وضوٗ. مگر مےٚ گوٚو نہٕ امیُک وجہ معلوٗم کینٛہہ تہٕ یُس محمود سُنٛد جواب اوس سُہ اوس انتہٲیی حٲرت انگیز. یہِ ووتُس دوٚپمَس وۄنۍ اگر ژےٚ أمِس نادٕے اوسُے دیُن ژےٚ کیازِ کوٚرُتھ نہٕ أمِس آلو أمۍ سٕنٛدِ ناوٕ سۭتۍ ژےٚ کیازِ ووٚنُتھ ابن ایاز. بادشاہن کوٚر تبسُم دوٚپُس کَتھ چھِ بِلکُل درُست مگر یِہوے چھُ سُہ پہلوٗ ییٚمہِ کِنۍ مےٚ أمِس آلو کوٚر اَمہِ ناوٕ. دوٚپنَس کیاہ دوٚپنَس ییٚمہِ ساتہٕ مےٚ أمِس آلو کوٚر سانہِ آبہِ وضوٗ بہٕ اوسُس تَمہِ وِزِ بے وضوٗ یُس أمِس چٲنِس نیچوِس ناو چھُ یہِ چھُ میٲنِس محبوٗب سُنٛد ناو صلی اللہ تعالیٰ علیہ وسلم. أمِس تہِ چھُ ناو محمد. بہٕ چھُس نہٕ نامہِ محمد ہیٚوان بے وضوٗ کینٛہہ. ہزار بار دہن بِشویم زِ مُشکو غلاب ہنوٗز نامہِ تہٕ گُفتن کمالہِ بے ادبی. نعت ییٚمہِ ساتہٕ أسۍ پران چھِ نہ چھُ نعت لیکھن وٲلِس خبر نہ چھِ نعت پرن وٲلِس خبر. نعت چھُ اکھ سُہ صنف یُس نوزُک ترین صنف چھُ پننہِ شٲعری اندر تہٕ اکثر ییٚلہِ أسۍ بڑٮ۪ن نعت خانن ہِنٛدۍ نعت چھِ وٕچھان تِم چھِ اکثر دۄیو ترٛیو شعرو یا مِصرو پتہٕ فریاد بنان استغاثہٕ بنان مُناجات بنان دعا بنان زارٕ پارٕ بنان. اوے یِم اعلیٰ ترین نعت خان ٲسۍ تِمو کوٚر یہِ فن اختیار مگر انتہٲیی حساسیت سان تہٕ انتہٲیی یہِ حظ یہِ سنجیدگی سان. تِمو ووٚن زِ ییٚتٮ۪ن نعت لیوٚکھ حسان ابن ثابتن ییٚتٮ۪ن نعت لیوٚکھ عبداللہ بن رواحن وہاں میں نعت کہوں تو سوچتا ہوں کیسے کہوں. بہٕ چھُس اتھ صنفس اندر تھوڑا بہت کُنہِ کُنہِ ساتہٕ تباہ آزمٲیی کران تہٕ حالٕے لیچھ مےٚ اکھ نعت چھنہٕ یہِ نعت کِہیٖنۍ یوٚتانۍ نہٕ تُہۍ امیُک أنٛدُم مِصرٕ بوٗزِو. شٲعر چھُ پَزے وَنان زِ بہٕ وَنہٕ کانٛہہ کَتھ پَتہٕ چھُ وَنان بہٕ ہیٚکہٕ نہٕ ؤنِتھ کیازِ مےٚ چھُ ییٚمیُک عُذُر پَتہٕ چھُ سُہ ٲخرس پٮ۪ٹھ سۄ کَتھ وَنان مگر سُہ چھُ وَنان بیٚیہِ سٕنٛدِ زیٚوِ پَنُن أنٛدرُک چھُ بیان کران پَتہٕ چھُ بیٚیہِ وَنان دَپان بہٕ ہیٚکہٕ نہٕ ؤنِتھ. اگر تۄہہِ منٛز کانٛہہ اَدب نواز آسہِ
بوزی تدبر کری تفکر کری تو ام پت کری نادش اصل حقیقت زان حسن مش کوشش کرمزا بپرن مشو ترنم تول کے بپر یہ تحت لفظ اسمان اشتو ساری خود زیادہ عدم شناس داتر عبدالعجیف الگنجی صاحب تو توی جا اگر توجہ تھائیو سنیو تو یاد دوپم لیکن نات دوپم لیکن توی تی بنیو دوپم لیکن پوز گل گل گسمان دوپم لیکن نات پوز گل گل گسان چوس نتا چوس ساک حرام چوس یوت مطان چوس قلم چھل چھل قلم چھل چھل لفظ گر گر تھوان چھوس مگر چھوس گا بے عمل وش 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 خطا زد چھوس خطا زد چھوس خجل چھوس بے وفا خطا زد چھوس خجل چھوس بے وفا چھوس نبوزن چھوم بسرتا پا جفا چھوس میں نبی سید آسم رشت داری میں نبی سید آسم رشت داری سٹم پانے کرم ناراض بری سٹم پانے کرم ناراض بری کتابہ آگ جسن راہ ہدایت یہ بھی ٹھوین ذکر چلا کتابہ اقدسن راہ ہدایت سو آفا کی صداقت سو شریعت رٹم در دس رٹم در دس مگر برطاق تھاوم پرمازا ایال اسمائی باوم برود سلور بس مالو منالس دوپم بس زور یجی جاہو جلالس اشے ماچوس سٹھا شرمندگی چھم پشے ماشوس سٹھا شرمندگی چھم دتر وو میں اتر رد زندگی چھم گشر لوگو حشرما یاد رودم ضمیرس کھٹ کرم احساس مودم بئی پیری تو خیری بئی پیری تو خیری بئی پیری تو خیری نات لکیا فقط حاصل سیاہ کری تھک کیا فقط حاصل سیاہ کری تو تھک کیا ندا گو آسمانی اے بشارت پوچھو فن کیا چاہتا ندا گو آسمانی اے بشارت کلام اس کا ادا چھل نئی اشارت کنی کا پار کنی کا پار تو سار بے بر زبان در کہ بعد از خدا بزرگ تویی قصہ مختصر دوپم لیکھ نات پوز گل گل گسان چھوس نٹا چھوس ساکھ حران چھوس یوچ مزان چھوس کلم چھل چھل لفظ گر گر تھوان چھوس مگر چھوس بے عمل ویس ویس کوان شرمندگی ہن پن سیاہ گری ہن اظہار مجھے یاد پیمان سو کتاب یم کی عظمت رفعت کے حوالے سے جن جمع از گرمت چھے یہ بازرس تراون تو یہ بطور آئین انسانیت سے جن منناون تو پنس حیات طیبہ کی تو وہن ولی لی زندگی اندر امیش اکٹ آیت تو اکٹ حرف تو لفظ اہل ایمان نے کہ عملاون یکود صبر آزما دشوار گزار تو کروٹ مرحلوس حضرت صاحب قرآن سے نکھوتر صلی اللہ تعالیٰ علیہ وسلم تحریک چھ گواہ
ziyeli firak-ı tarih garımızı yırskayı kimye hatav zulmeti şabuk sığını çak verit Muhammed Resulullah sallallahu teala aleyhi ve sellem'a emi hak buyi hak navayi tahak pasandi hizis padaşız mız yus mutalibu kainat-ı halikan tu malikan kor emis peygamberis nish qurbani hun isaru sos intahi sabr azma kathin to dashwar magar ak zamanat sus wallahu yashmuka minan nas gagrai gachan masai bani tat vasan uzmal gachan athu wathi kanye vasan jonu jafuj andi khasan asman ya rasulullah sallallahu taala alaihi wasallam magar jeshu swadu sabru te istiqamat muzahir kar ki istad rozun kaje aj quran sandar cha ayat me ani laqad kana lakum fi rasulillahi uswatun hasana yeli peygamber ayma quran ki sagi sagi ayat sagi sagi harf us bada amli tafsir baini tel rozu ummat mukallaf paban jis sarvaji prat doras maz ata ashtan ya jafa ashtan dashwini halan andar subat qadmi ul muzahir kara ye quran quran ko wujood hui siran hun saab siran tarjmani tizani muhammad tilawat karin kifde maktab tizani rumuz o mani tizani muhammad yus sari khud tarbnak marhala ye quran badras pravd pat pesh muhammad arabi ye lu alim kufr ye lu sanadi de quraish ye lu baitlik pasman ye lu sahiye shabik mahajiz qati na umed gayi isne hakon ye nauzubillah pavit na marit na malha ak nuskos pate aknus kozi abu lahbasa wan ze ms sani kot karab na takleef dun ms ze zukor cha chanan don natural hindus ag din nikas andar am khod bad dag chun ka am khod bad takleef chun ka am khod bad azab chun ka yim dashway de chim sozuk Muhammed Arabi sind darwaza stal yum wanna darwaza stal how kim panne toy de oy bozun tagas ehsas gashas ye haq manun kota dog yeli marhal de dar pesh aao rasul e rehmat sallallahu taala alaihi wasallam yeli im dashway ne chi aaye darwaza stal ye kor ka baat inkar دبو چھنا سی چانی کوئر بکار پنس نکاح سندر یو تام سے یہ قران چی کتاب ہے دواز سندر چو اے محمد ابن عبداللہ آسمان کے جور دوستوں کے پند کیا کیا نصحا دلبر تیرے لیے کیا کیا نصحا دلبر تیرے لیے یہ قدم قدم بلائیں یہ سواد ہے کوئی جانا وہ یہی سے لوٹ جائے جسے زندگی ہو گئی قرآن قرآن اس کر کنو روچ پنن مال جت پنن متا جت پنن وطن ترائی پنن جائیداد جت یہ تو یوتر کورت تھا واپس زکوئر گئی واپس تب تک قبول مگر حق سے اعراض قبول نہیں کوئی کمپرومائز نہیں کوئی سودا بازی نہیں کوئی سمجھوتا نہیں
حق کیا ہو ظلمت شب کے وہ پاسبانہ وز انسان ان کی حقوق دست کرنا کعب کس اولیت کس ناوست سکایت کس ناوست راش دری ہندس ناوست اس میں قدمس قدمس پر فساد قائم کر تی کائنات پھلو فساد ختم کرنے خاطر سوز کائنات کی ربن کتاب اصلاح پیغمبر اصلاح اعظم صلی اللہ تعالی علیہ وسلم یہ انسانیت حیات آفرین پیغام یہ جو ونان چھے دباں چھے مارون مکہ یہ سرسی انسانیت اس متعلق بنا کہن مو مارون بے گناہ اگر آکھ مارون تو ہی مارون سر انسانیت سرسی انسانیت اس متعلق کوئی دین درم تو مذہب کی کنی تفریق ورائے اس اعزاز تو اس عزت قرآن چھے انسانیت اس دیوان کسی اور نے نہیں دیا یہ کتاب فساد کیا چھکائی نہ دسانگا آز شو قدمس قدمس پر فساد ان اللہ لا یحب المفسدین تو یہ وچھو نوائز پلوشن چھو کائی نہ دسانگا جو فساد تو یہ وچھو ماحول چھا آلود جو فساد تو یہ وچھو مرکن وراجی نوکری تقسیم گسان جو فساد تُہی وچھو دروازن دا لوگر ہنچے گھڑ تھاوان تُچھو فساد تُہی وچھو فٹوالس چکابزے گا تھا تُچھو فساد تُہی وچھو ملاوت چھے کمب پروری چھے رشوت چھو کرپشن چھو عبل چھو شکربان نمازی چھے تُچھو فساد تُچھو فساد صاحب اصلاح کرنے تھا درے قرآن تو پیغمبر قرآن صلی اللہ تعالیٰ علیہ وسلم تو یہ کتاب ہی نہیں پیغمبر نہیں صلی اللہ تعالیٰ علیہ وسلم اتر کر ہی راسے سوئے کم آیا اور ایک نسخلے کی میاں ساتھ لایا انہیں یہ کتاب ترون انسانیت اس بوٹ کہیں پاتے زمان یوت دور رسالی اس دوران گو عملی اندر گئی کمی عملن اندر آئی خیمی کوتے ہی گئی مگر پہ دور اس مضروعی اہل حق اچھ کتابی کتابی یوتنی امکن حرفنی یوتنی امکن لفظنی یوتنی بلکی امکن اچھرن امکن زیرن زبرن آراب درائج کرا مامون رشید اس دربار اس ملچو اک یہودی دانشور ایوان یوہی یہودی دانشور چھو انتہائی زہیر و فدین امس زہانت و فتانت بچھو چھو امس منان مامون رشید دبار سوز بن اپنا مسلمان سوین بادشاہ کوئی جا کے ایل گئے گزرے مگر یہ ارمان اس پرت دل اس اندر یہ حق اس دعوت کے سواد انتر جائے بنکنا مسلمان دبرز بل وجدنا آبانا کزالک یفعلون یہ نہیں ہو سکتا کیا کال گو دراب یا واپس امس پر مسلمان لباس ہم لے گی امس پر زیوٹ ریشے یہ وشن کلمات تسبیح اندر مست مہاو دوبنا سواجہ دوبنا سواجہ چھوئی زی بچوس خوش نویشتی بچوس کتاب لے کھار بچوس کاتب ملچ بائبل ملچ بائبل ملچ تورات ملچ قرآن بائبل اس کی کریم تھوڑا بہت ترمیم کرمس یہ اضافہ کرمس کیا کم کرمس تراؤم چرچ سندر انجیل اس کی ہاتھوں ہاتھ کی نویٹیم باتنم قرآن ایتی لکم تھوڑا حصف اضاف سان ایتی باگرو مسلمان دبنس یتن حزن ہفتن حزن گانڈن حزدار گئی مسلمان آئی کیوں انمز تکاتار انمز زبردست مشتعل گشت
سو کت کے جدت خدای سی کتابی خر رومت یتن ات حروف یتن زہرت یتن ترہار یس کتاب انسان نندن سینن مز محفوظ آج یت خالق بنی انا لہولا حافظون اگر کان شخص بزام خود یہ سمجھان چھو زب بدلاو یہ خیال استو محال استو جنوم است اختصار کر اختصار کر بہ یت کچھ ڈاکٹر صاحب شیجن اختصار کر بہ کر گزارش جی اسمو حالات مز بگن گزران چھ ات قران چھن میں تت کن مخالفت گسا آج چھ مخالفت ات قران مین ہمشیر مشن توجہ مگر تو کن کے مین کور مشن توجہ تو کن کے مین موج مشن توجہ تو کن کے یل سو بے پرد نیرا یل سو پرت وری 8 مارچ بازر سوز نیر فائد مد زہرا سوز وری سوز کدی جتن کبرا سوز وری سوز اعلان چ کران نہ کیا جو تی پردن اگر مردن یہ پرد ٹوٹھ چھو پانس لگتا تیم ونتن یورپ چی تھری ساتھ کور بین یم حجاب کور اسلام ان پت تو تم سا ونی باشو ظلم دبر حجاب کور میں کوئی ظلم ایم چھوڑی میں اتھ پت کن گنت کی نہ رکائی نہ اچھ خوش نش نہ رکو جو ونی نش آج چھ سو یورپ یم چی برہن گی سوت اریان یت سوت ات تہذیب نئی ناو دن آو اچھا آو آب یہ آج چھ سو یورپ دپان یورپ نمت پرسنٹ آبادی دپان اچھ سو پدر شاہی قبول یہ خاندان اٹھ اچھ سربراہ تمس جواب دہ اخلاق عادات کردار سیرت راش در آج اعلان غربہ چوک تران آج مغرب تران بازار گئی بیٹی سے بازار گئی بہن سے دفتر گئی بیٹی اور بہن سے کہا جا رہا ہے گھر واپس آ جاؤ گھر اجڑ گئے پرد پرد ناموس پرد عزت اکس مختصر کچھ سر کام اکس اسلامی سکالرس یل ایک شخص پوچھ دس یہ تہندس دینس اندر اس یہ پرد یہ پرد یہ تصور یہ نوزب اللہ زمان یہ نوزب اللہ جابران یہ متشدان دس دس تھی سارے لوکن وچان شخص نظر ژر نظر کیا سارے لوکن وچان تہو باسان ساری لوک بد چلن ساری لوک بد کردار ساری لوک بد نگاہ تم پن سارے کورین ماجن بین مشن بچن لکچن سارے ونان پرد کر بوزر ول بوز اللہ تعالیٰ دس حس منطقی جواب دس استدلال درس دس بے ما ون کی دس نا دس پت کرو کت گڈ ون تم کاربار کیا گڈ ون تم کاربار کیا بس کران تجارت دس کیا دس دکانداری واہ مرحبا مبارک یہ وان شام بند کر وان بند کر دس آ دس کلن ماس تھا دس زر دس تاری باسان ثور تاری باسان رحض تاری باسان ڈاکو دس نا کھا کھان دس ون کیا بنا دس ان مالک ثور تو رحض بازرس اندر اتھے کن یم عزت ناموس ثور تازرس اوے اس پرد یہ پرد دب صاحب آو ون مستور مستور ونان تر چیزس اس پردس مز آردس تو ڈبس مجھ صندوقس مجھ بریف کیس مجھ اس چیز آپ عزت آسان بریف کیس مجھے ٹھوٹ آسان صندوقس مجھ ٹھوٹ آسان صندوقس مجھ قابل قدر چیز آسان یت رش کر مختصر کر بہ گزارش سون سماج سون معاشرہ بالخصوص سن نوجوان نسل یمک جان حصہ ونکن منشیات شکار قرآنس کن سانہ دد صاحب قرآنس کن سن بڑ قرآنس کن تو ان شاء اللہ ہندوستان یل قرآن سرم لاگن بنیادی طور ان گٹن اندر بول بلین اندر ان وت کہین
وات صرف قران وات صرف دین وات صرف سنت رسول خدا سین صلی اللہ تعالی علیہ وسلم وات صرف تعلیم التعلم وات صرف کم درسگاہ یم مسجد نند قائم چی تم سٹڈی سینٹر یم مسجد نند قائم چی تم علماء تم فضلا یم دینی اجلاس یت قران و سنت چ روشنی جما چی مگر شرط چھ یذ یز بقول اقبال ہم تو مائل بکرم ہے کوئی سائل ہی نہیں اللہ تعالی یعنی اللہ تعالی سن یہ دسترخوان چھ یل ہدایت کو دسترخوان رزق کو دسترخوان چھ یل اچھ بروٹ کو نیون اللہ تعالی سن فضل سے مسجد تہ چھ امام تہ چھ علماء تہ چھ مبارک شیخ مبارک بشتی جی یوسف یمی اجلاس تہ اجتی موک آغاز یہ جی انعقاد کر اللہ تعالی کرنی من قبول اللہ تعالی کرنی من قبول اللہ تعالی کرنی من قبول تہ سلس نوجوان نسلس تمکن خرن کرن گٹ خرن تمکن اچھن کرن تمکن دلن کرن گٹ تمکن دلن وطن واجن راین کرن گٹ رت رزق سوزن رت بوگ سوزن ساری خود زیادہ حیا دہی کر نکھاتا شرم کر نکھاتا سان کورن کر عزت ناموس عفت رفت راچ کائنات رب پردگارا منگان سرس دنیا کر عزت و ناموس راچ پردگارا عالمی انسانیت بچاو ہمو نش ہمو نش کن خاص دین درمس یہ کن خاص طبقہ سن وابستہ ونان ساری انسانیت قدم انسانیت صلاح یسان فلاح یسان کلی طور اللہ تعالیٰ کرن جمعیت کم خدمات قبول یہ میں مختصر وقت مجھ گزارش کر ات گھس وقت آن ان شاء اللہ یار زندہ صحبت باقی ربنا تقبل منا انک انت السمیع العلیم وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد و آلہ اصحابہ اجمعین آمین یا رب العالمین.